دا نظم انستاسیا نا کردار آن متاثر مروک لکھوک ءِ۔ نظم انستاسیا، شاعر کوہی۔ کس تصور کننگ کپ، دا خلی آ کوچہ ٹی مثل پرک نازرک ءُ جان اس رہینگو، ہرانا دیدار نا خواہش ٹی دے ڈغار آ دڑو، ہرادے گلاب آک خنور تینے بے زیب پارور۔ تہو زلف آتے تہ دو خلنگ کہ ہزار بہانہ کرو۔ چمن فخر کرو شنز آتیا تینا، ہرافتیا او تینا نت ءِ تخو۔ او چنبیلی حیران حیران مرو، ہراڑان او تینکہ تاج اس جوڑو بینو۔ او مچ گڑا مخو، ہراتم او دوارہ اوڑان سواس جوڑو بینو۔ سرمہ آک ابرو تیا تہ رقص کرور خوشی آن۔ رب انا خوبصورت آ تخلیق ءِ ہرنگ کن اودے ہرارہ، ہرادے بندغ ہرے ہرے عمر اس کائے خبر تمپ تہ۔ خوبصورت آتے حسن آخری درجہ نا ملک، ولے بخت ظالم ءُ ملک تا۔ چار مہی انستاسیا نا استان بھل کہ کائے۔ دریا نا سینہ ءِ کپ کرسا کشتی اس خلی آ کوچہ نا کنارہ آ بس۔ نقاب پوش گربہ خنی اسے تو غزال اسے نا سلا تصویر اس ئس، ہرادے مخ بند آن تینا ملا مونی کرے، ہراڑا تصویر انستاسیا نا ئس۔ اوفک انستاسیا کہ بسوسر، کل انا گٹ آتیا خنجر اس تخار۔ انستاسیا بھاز ہوغا، ولے او بے رحم ئسر۔ دریر انستاسیا ءِ دریا آن ایپار محل اسے آ۔ بادشاہ ءِ دوست بسوسس، ہمو زر اٹ خرید کرے تہ۔ بادشاہ جسم ءِ تہ سر مس، ولے استان تہ بھاز مر ئس۔ ہر شام محل نا کھڑکی آن تینا شار ئنا پارہ ہراکہ خڑینکی مسکہ۔ آخری وار غلام اس خناسس تہ بالکنی ٹی۔ اوکا پد ہر شام بادشاہ بالکنی ٹی سلوک شیف سمندر ٹی ہرک، بلکہ لاش ءِ تہ خنف۔